وقال ربکم ادعونی استجب لکم، ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، من اطاعنی فقد اطاع اللہ، من احبنی فقد احب اللہ۔ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سب میرے بھائی درود و سلام پڑھسو۔ الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ علماء کرام، قراء حضرات، حضور دے ثنا خوان، احباب اہل سنت، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا کجھ حصہ تلاوت کیتے۔ اللہ کریم حق سچ الاوݨ دی توفیق عطا فرمائے۔ میری دعا ہے اللہ کریم آپاں ساریاں کوں عمل دی توفیق۔ اصل خطاب تاں میرے بھائی دا تھی ڳئے۔ خطاب کرݨ دی کوشش اپݨا ضرورت تاں ہے کائنی، پر حاضری ہے، تھوڑے چند منٹ ٻیٹھن، ٻہوں سوہݨے انداز وچ درس قرآن بیان کیتے۔ آپ تاں خطیب ہن نا، بہترین، بس سمجھائس، دل ٹھر ڳئے۔ ایمانداری دی ڳالھ ہے، ایمان والے دا، حضور دا ناں سݨو تاں ایمان والا ٹھردے، مومن دا ناں گھنو ایمان والا ٹھردے، اللہ دیاں کتاباں دا ناں گھنو ایمان والا ٹھردے، اللہ دے ہی قرآن دا ناں گھنو ایمان والا ٹھردے، تے سوہݨے دا ناں گھنو، اوندے بغیر تاں گزارا ہی کائنی۔ نہ اتھاں گزارا ہے، نہ قبر اچ گزارا ہے، نہ قیامت والے ݙینہہ گزارا ہے۔ دعا کرو اللہ کریم دین سمجھݨ دی توفیق ݙے اور دین اسلام تے چلݨ دی توفیق ݙے۔ میرے عزیز دوستو، سݨدے پئے ہوے کہ قیامت دا ݙینہہ نفس و نفسی ہوسی۔ اے درس قرآن ہے۔ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ۔ بیان تاں آپ نے کر ݙتے۔ اور اڄ توں 40 سال پہلے میں ہی آیات دا ترجمہ سݨیا، اوں ویلے پڑھدے ہاسے، بلکہ 50 سال، سن 70 دی ڳالھ ہے۔ تے دل اچ اے سوچ آندی ہئی، کوئی ہوں ویلے وی نفس و نفسی ہوسی، محبت ایں ہئی، اخلاق ایں ہا، اور ہک ݙوجھے دے ٹھرݨ ایں ہا۔ ہک دا ݙکھ، اوکوں ݙکھ تھی ڳیا تے ٻئے کوں ݙکھ محسوس تھیندا ہا۔ جو ایویں نفس و نفسی ہے۔ تے ہݨ ہی دور ہذا اچ ݙیکھو کوئی نفس و نفسی ہے۔ اے تاں کرم ہے اپݨے علاقے اچ۔ جنازے اچ کٹھے تھی ویندے سے، قل خوانی اچ کٹھے تھی ویندے سے، قبر تے اکٹھے تھی ویندے سے۔ کہیں جا تے چند بندے، اوہ وی بس ایویں حاضری تے ول چیندے ݙے ڳئے۔ اللہ اوں برادری کنوں بچاوے، اللہ اوں سنگت کنوں بچاوے، اللہ اوں رشتہ داری کنوں بچاوے، جیڑھی حضور دے فرمان دی مخالفت، قرآن دی مخالفت، ول مرݨ والے دی مخالفت۔ دعا کرو اللہ دین سمجھݨ دی توفیق ݙے۔ میرے عزیز دوستو، دعا دی خاطر کٹھے تھئے سے۔ قرآن سݨو، دعا دا ثبوت قرآن اچ ہے، حکم قرآن اچ ہے۔ قرآن رب رحمان دا ہے، اے کلام ربی ہے۔ وقال ربکم ادعونی استجب لکم۔ کریم رب نے اعلان کیتے، جیڑھے ویلے ندا کرو، سوال کرو، جیڑھے ویلے میں رب کنوں منگو، وقال ربکم ادعونی استجب لکم، میں قبول کریساں۔ جئیں پیدا کیتے او قبول کائنا کریسی؟ آپاں کوں گندا پیدا کیتے؟ کیا جہنم اچ سٹݨ اچ پیدا کیتے؟ اللہ کریم آکھے، اے میرے محبوب کوں منیسو تاں کوں جنت بھیجیساں، جیڑھے ہیندی مخالفت کریسو سدھے جہنم اچ۔ اے جہنم بݨیا ہی حضور دے گلے کرݨ واسطے۔ جیڑھا حضور دا گلہ کریسی، حضور کوں نہ منیسی، ابو جہل منیا؟ کہیں تاں منیا۔ ابو لہب، قرآن دی آیات ہے، تبت یدا ابی، اے مذمت واسطے آئی ہے۔ حضور کوں جو نسی منیا، جئیں منے او صدیق اکبر بݨ ڳئے۔ پہلا پہلا یار رسول دا حضرت ابابکر صدیق، جیڑھا نال رسول دے ہر دم دی ہر رفیق۔ ݙوجھا یار رسول دا جئیں منے عمر خطاب، درجہ ݙتا عدل دا جس نوں پاک جناب۔ تریجھا یار رسول دا حضرت عثمان بن عفان، خاطر نبی کریم دی جس نے کیتا جمع قرآن۔ اے نبی دے یار ہن، اے جنتی ہن۔ حضور نے اعلان کیتے، صدیق فی الجنۃ، عمر فی الجنۃ، عثمان فی الجنۃ، طلحہ فی الجنۃ، زبیر فی الجنۃ، جنہاں حضور کوں منے جنت دے ٹکٹ۔ عشرہ مبشرہ جنت، جنت ٹکٹ کیکوں ملی ہے؟ جئیں حضور کوں منے، جیڑھا حضور دا گلہ کرے، حضور دے علم دا، حضور دی شان دا، حضور دے گھر دا، او جنت اچ کینا ویسی۔ جہنم بݨایا اللہ انہیں واسطے۔ دعا کرو اللہ کریم آپاں ساریاں کوں جہنم کوں بچاوے۔ عملاں تے ناز کائنی، عبادت تے ناز نہ کریں۔ عبادت تے ناز ہویا تے شیطان جنت اچ ونڄے۔ عبادت کر، رب کنوں ݙر۔ سجدہ کر، رب کوں ݙر۔ سجدہ رب کوں پسند ہے، سوہݨے نبی کوں پسند ہے، مٹھے مدنی کوں پسند ہے۔ جیڑھے نبی کوں پسند ہے، تیکوں پسند ہے نا، میکوں پسند ہے نا۔ بس ناز نہ کریں، فخر نہ کریں۔ ایمانداری دی ڳالھ ہے، اللہ کریم ساݙے اوں بزرگ دی بخشش فرماوے، اوں بزرگ دی بخشش فرماوے۔ وقال ربکم ادعونی استجب لکم، جیڑھے ویلے ندا کرو اللہ قبول کریندے۔ اڳلی ڳالھ سݨو، ہیندے اڳوں 24 پارہ سورت مومن، ہیندی اڳلی آیات دا حصہ سݨو۔ اللہ کریم نے اعلان کیتے، جیڑھے ویلے ندا کرو میں قبول کرینداں۔ تے جیڑھا ہیں ندا کنوں روکے، ہیں دعا کنوں روکے، رب دے رستے کنوں روکے، رب دے منگݨ کنوں روکے، منگدے کہیں کنوں ہیسے؟ کعبہ وسیلہ، اے جماعت وسیلہ، حجر اسود وسیلہ، مقام ابراہیم وسیلہ، حطیم کعبہ وسیلہ، صفا مروہ وسیلہ، منیٰ دا سفر وسیلہ، عرفات ݙو نمازاں، ظہر عصر، اے وسیلہ۔ ݙیوݨ والا کون؟ منگدے کہیں کنوں ہیسے؟ تے جیڑھا ہیں منگݨ کنوں روکے، اللہ ناراض نہ تھیسی؟ اللہ دے رستے کنوں، اللہ دے گھر کنوں، اللہ دے منگݨ کنوں، جیڑھا رب دے در تے ونڄے تے اوکوں بندہ روکے، رب ناراض نہ تھیسی؟ تیݙا مہمان آوے، کوئی اوکوں بھلوا تے ٻئے پاسے بھیڄے، تے تیکوں پتہ لڳ ونڄے، میݙا مہمان آندا پیا ہا تے ایں رول چھوڑے، میݙا سنگتی ہا، میݙے کٹھے پڑھدا ہا، میݙا دوست ہا، میݙا یار ہا، کیا پتہ زندگی وفا کرے یا نہ کرے۔ آپاں تاں عاجز ہیسے، محبت ہی عارضی ہے، سنگت ہی عارضی ہے۔ او تاں مالک ہے، او تاں کریم ہے، او تاں مہربان ہے نا۔ اور جیڑھا مہربان دے رستے توں روکے، کریم رب دے رستے توں روکے، ول اللہ اعلان نہیں کیتا، سݨ رب دا اعلان۔ ان الذین یستکبرون، اے قرآن ہے، ان الذین یستکبرون عن عبادتی، جیڑھا کریم رب دی عبادت کنوں روکے۔ اچھا، کوئی عبادت کنوں، نماز کنوں کوئی روکیندے؟ حج کنوں کہیں روکے، سݨے وے؟ زکوٰۃ کنوں کوئی روکے، سݨے وے؟ خیرات کنوں کوئی روکے، سݨے وے؟ تو دعا کنوں روکیندے، عن عبادتی۔ اور دعا عبادت ہے، مولوی صاحب، دعا عبادت ہے، دعا، نماز عبادت ہے، دعا، نماز عبادت ہے، حج عبادت ہے، دعا عبادت ہے۔ سݨ نبی دا فرمان، سݨ سچے نبی دا فرمان، الدعاء هو العبادۃ، دعا خود عبادت ہے۔ الدعاء مخ العبادۃ، دعا عبادت دا مغز ہے۔ الدعاء رغبۃ الی اللہ، دعا دا تعلق رب نال ہے۔ الدعاء رغبۃ الی اللہ، رب نال تعلق ہے۔ اور رب نال جیڑھا تعلق جڑیندے، اوکوں جیڑھا تروڑے، ول اللہ کریم نے اعلان کیتے، یستکبرون، تکبر کریندے، وݙائی کریندے، فخر کریندے، عن عبادتی، میݙی عبادت کنوں روکیندے۔ میں کریم رب دا اعلان سݨو، سیدخلون جہنم داخرین۔ داخلہ ہوسی، کوئی فیکٹری اچ کائنی، کوئی ماڑی اچ کائنی، کوئی ملک اچ کائنی۔ اللہ نے اعلان کیتے جہنم داخرین، جہنم اچ داخل ہوسی جیڑھا بندہ رب دی عبادت کوں رکیندے، رب دی دعا کوں رکیندے۔ اللہ کریم آپاں ساریاں کوں زندگی بھر، تہاݙی میری اولاد کوں ایویں دعا آلے اچ شامل فرماوے، محبوب دے غلاماں اچ شامل فرماوے، محبوب دی اطاعت اچ شامل فرماوے۔ اللہ کریم آپاں ساریاں کوں جہنم کوں بچاوے، اور جیڑھے بابے دی خاطر آئے سے، اللہ کوں جہنم کوں بچاوے، اور جہنم کوں بچیسی۔ سݨ نبی دا فرمان، سچے نبی علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے، جنہاں ترے بیٹے ہوون، جنت واجب ہے۔ او سارا بزرگ ہا اور علماء دی عزت کریندا ہا۔ او بندہ علماء دی عزت کریندا ہا اور حفاظ دی عزت کریندا ہا۔ آؤں جو ہا ساݙے کنوں بزرگ ہا، اٹھی تے سلام کریندا ہا۔ اور قرآن پاک دا اپݨا پتر حافظ بݨائس۔ او حافظ بݨا تے قرآن دا مصلے سݨا ڳئے۔ تے جیڑھی ڳالھ میں اڳلی، اوندی سوچ، سچے نبی علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے، جنہاں ترے بیٹے ہوون، صحیح تربیت کر تے عقد نکاح ٹور ݙیوے، جنت واجب ہے۔ اے عمل کر ڳئے۔ اور سوچا کیا ہے؟ داماد کیویں بݨائے؟ داماد عالم بݨائے، امام بݨائے اور اچھے بݨائے۔ ایمانداری دی ڳالھ ہے۔ اے ساری سنگت اے ہوندی آئی ٻیٹھی ہے، او ہوندے سفر دی اچھا سوچیس۔ میرے استاد فضل کریمی رحمت اللہ علیہ انہاں دے داماد ہن، میرے استاد محمد شفیع صاحب انہاں دے داماد ہن، ول چھوٹا بھائی اے انہاں دا داماد ہے۔ اے سارا ہکو قبیلہ اونویں خاندان ہا، بس سوچ اچھی آخرت دی۔ اللہ نے اونکوں صلہ ہی عطا کیتے، کہیں دا محتاج ہی نہیں تھیا، کہیں کوں پریشان نہیں کیتی، پارٹی کہیں بازی کہیں تھی بݨایا، سارے علاقے والے ڄاݨدے وے۔ پھل دی خوشبو نک تک، بندے دی سو کوہ تک، ہے نا؟ تے اللہ کریم نے اوندا چہرہ ہی ݙٹھا ہوئے۔ تے تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، اے جنت دی ٹکٹ حضور ݙے ڳئے۔ ترے جنہاں بیٹے ہوون، صحیح تربیت کر تے عقد نکاح ٹور ݙیوے، جنت واجب ہے۔ اے کم مرݨ والا کر ڳئے۔ اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ صالحہ فرمیندن، جنہاں ݙو بیٹے ہوون۔ اماں دی محبت تاں ݙیکھو۔ ہیں؟ اللہ اکبر۔ جنہاں ݙو بیٹے ہوون۔ آپ نے فرمائے، حضور نے فرمائے، ݙیکھو سخی دا لنگر، مٹھے مدنی دا لنگر تاں ݙیکھو۔ آپ نے فرمایا، ݙو بیٹے تربیت کرے، صحیح تربیت کر تے عقد نکاح ٹور ݙے، جنت واجب ہے۔ اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ صالحہ ول ٻول پئے۔ جنہاں ہک ہووے، آپ نے فرمائے، صحیح تربیت کر تے عقد نکاح ٹور ݙیوے، جنت واجب ہے۔ اور قربان تھیواں اماں عائشہ توں، صدیقہ طیبہ طاہرہ عالمہ صالحہ۔ آپ نے فرمایا، جیندی بیٹی نہ ہووے، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ سوہݨے نبی فرمائے، او دل دے اندر ارادہ کرے، تمنا رکھے، میݙی بیٹی ہووے ہا، میں حضور دی سنت دے مطابق، جیویں حضور بی بی فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دا تربیت کر تے علی دے نکاح ٹور ݙتے، میݙی سنت تے عمل کر تے ایہو سوچ رکھے، میں نبی شفاعت ہی کریساں، جنت وچ پڄیساں۔ اللہ کریم آپاں ساریاں کوں دین سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ بھئی آیات پڑھیے ول انشاءاللہ اڳوں تے موضوع تے۔